Assalamu alaikum. Rasif Khan aur bia Khidr Learning Center de taraf na to se pomosh hazir hain. Patol na makshe makshe kacha is a per Khidr Computer Learning Channel subscribe kadi nahi. No please subscribe ki fir sarar sa bell button press ki. Jisse mera new videos upload ki ji ab to start direct rasi ji. اس کینہ بعد مجسم بیا خپل ټاپک په طرف باندې اردریمی اس پریویس کلاس میټوس شیپ ټول نایف ټول او ایریزر ټول ویلی په داس ګر لیسن شیپ میټوس سمج برش روهن برش او ورسرا فری ترانسفارم ټول دا به بیا ای یعنی موږ سپینن دا پریټیکل او شای اول اول د میټوس سره سمج برش ایمیل سره ته پر استعمال ایږي فور ایگزامپل ادلی پرز یو ابجیکٹ رو خلا یعنی پدے ون دی کلک کرو دا بیزا ارڈرا کا تم اسی پر لاسے ارڈرا کلو ایس سمج برش کیندا ویجو سرا دا دی ویجو سرا چکیم اوٹ لائن سٹائل وی ام ویجو سرا ادے بو مدا سرا چینج کوائی شی نیو ڈیزائن ور کوائی شی فار ایگزامپل دا ویجو سرا یو ابجیکٹ تا یہ دشب میں تو روکس تو ادے زا فیل کلر یور کول مانس اور سرا اوٹ لائن کلر یور کاو روبیش کلر تھا یعنی پکر بند بے رائٹ سائیڈ کلک کو رائٹ سائیڈ کلک پک ایمیج سرا بے تے آؤٹ لائنز کلر چینج کی ری آؤٹ لائن سرا ان سائز دی واڑی کلر زبے روش پوز دل تکی اے دین دی سیم را سائز دی ور کون دین دا سائز ور کاو جے مشتا وازی ہا لیڈر شی یعنی اے دین نے جس سرا کی کلر یا ور کاو رائٹ سائیڈ کلک چیک کے ایمیج سرا دے آؤٹ لائن کلر چینج کی ری او چه لیفٹ سائیڈ کلک کا ایمیج سرا دے فیل کلر چینج کی یعنی یہ کیم سرا شین کلر دا دا وی ار سرا چینج کی ری آؤٹ لائن کلر نو تے چینج کر لو اس از نا باز دیتا ڈیزائنر کاں فار ایگزامپل روبش دل دے کی دیتا اے دے نا بزر وہ خلا سمج برش دے ون میں کلک کرو اس مو سرا سمپل دا خالی پر شیپ بند اپلائی کی ری اس سنتی کیم آؤٹ لائن ہے کہ دیو نے جو کلک کو مثال تک میسج جی روکڑو اتے وچ چیک مارک پر کہ ڈونٹ شو وارننگ اگین چیک مارک پر کہ سمپل ز اوکے کر اس پتے بورڈر بند بز ادارے جو چیک کیم سرا شپ آؤٹ لائن دی لیفٹ سائیڈ کلک تو اون سی تے سرنگ سٹائل اگر کاو دس پر دریما یعنی زبردست قسم سٹائل ا دیو مدد سرا ز ویر کاوی شنگو شپ بورڈر ستا تاج پریز دا ایمیج سرا یعنی شیپ تے زبردست قسم ڈیزائننگ ویرا ولو یعنی آؤٹ لائن دے چیمیج سان سرانگے ڈیزائننگ ایور کوئی سمج برش کو مدا سرا ویٹ سو زبردست قسم ڈیزائننگ ویر کوائی شی اس ادنا بعد ادے تے میرے سان کلر یا چینج کوائی شی رو بیس پک ٹول دے سلیکٹ کا چمو سرا دا سلیکٹ شی ادنا وجہ زرو شو دل کی کلر تا ادے نے جس سرانگے کلر یا چینج کوائی ورتا زبردست قسم کلر ادے تا چینج کوائی شی یعنی کیم کلر یم چې تخوار کوي کلر ته به روشو د ماوس نه رائټ سایډ کلیک کیم سره ډایریکټ چینج کیږي دا مې سره سمج برش ور سره دا مې چې سره رون ټول رون ټول اس دې پر استعمال دي دا مې سره د هي اوټ لائن سټایل ری ډیزاین دې پر استعمال دي فور ایگزامپل ته هې اون دې یو بل شی په تر اخلا دا مې سیمپل لاسې ارډرا کړو اس پر سره شو سیمپل لکی کلر باور کوم سره یعنی زبردست قسم کلر بھی ویر کا وہ سرا بھی آؤٹ لائن کلر جا ویر کا چیمیش سرا شیپا یعنی کشلا زبردست لیدر شی رو بیشن آؤٹ لائن سائز تا آؤٹ لائن سائز بھی ویر کا چیمیش سرا واضح لیدر شی آؤٹ لائن سائز میں ویر کرو اس پر ضرور شو روہن ٹول تا روہن ٹول بند بھی کلیک بودا میں اروغ سرو ایمی سر چی کیم آؤٹ لائن دی آؤٹ لائن پر سنٹر بند بھی زو ادھر جا اور لیفٹ سائی کلیک پہ ہونسا لیفٹ سائیڈ کلک کون سا ادنا بعد کو سیدا سارا دا سے دا دی آؤٹ لائن جی کیم سرا شپ آؤٹ لائن وی دی پرسنٹر بوندے بس سیدا سارا دا سے ار دریم نی سیمر پر از ڈیزائننگ ور کاون دا سے سیخ پر دریم اس ٹائم یا پلیٹ جو اس طرح بنتا زبردست کے سما ڈیزائننگ ویئر شی یعنی جی کیم سرا دی شپ آؤٹ لائن دی پر دی بوندے بس سیدا سارا دا ٹولز ار تیراو مستر زبردست کے سم ڈیزائننگ شپ تا ویئر کیجی یعنی جی کیم سرا شیپ آؤٹ لائن دی یعنی زبردست قسم ڈیزائننگ میں جو سرا دے تا ویر شی یعنی سیمپل بزا لیفٹ سائیڈ کلک نسا و آؤٹ لائن جی کیم سرا سنٹر دا بدے ہوں دے بہتر آؤں میں سرا بے یعنی پر آؤٹ لائن شیپ پل چینجنگ گا شو کیر جی
ته وندې چې موږ ساده ډیزاین ویر کې ایس د هېتا موږ سا اوټلاین د کلر چینج کوای شي یعنی روبې شي د هېتا په دې چې موږ سا سرنګ اوټلاین کلر چینج کوي زبردست قسم کلر موږ سا د هېتا چینج کوای شي دا موږ سره رول ټول ویل سره دا موږ سره فری ترانسفارم ټول فری ترانسفارم ټول موږ سره څه دې پر استعمالېږي دا موږ سره فری روټیشن دې پر استعمالېږي میرو سا پا پریوز کلاس کشه یعنی روٹیشن یا اوشالاو چه میرو سا پیک ٹول پا مادا سرا روٹیشن یا کڑایشه یعنی سیمپل بدمون دی کلیک دیگه یو میرو سرا سالیک شی سیکنڈ کلیک چه بیاو کی میرو سرا روٹیشن تا بارو بار شی اس آور سایت چه کی میرو سرا لیکی نشاینا رکڑی دا چه لیفت سایت کلیک پا مادا سرا ہون چه روٹیشن میرو سرا ادیزی نایور کوایشی پیسرا میرو سرا فری ترانسفارم ٹولی ارکڑا دا چه دی پا مادا سرا میرو سرا فری روٹیشن کڑایشی دا میں سالیک رو اس لیفت سایت کلیک چه ہون سا سرانگی روٹیشن ایز دیور کم فری امیر سر روٹیشن ایدی تا ویر کیری ویسر امیر سر اپوس پلد کیار کری دو ایدی زینا میر سا یعنی روٹیشن ویر کاش الان اف روٹیشن یعنی میر سر دلد کی ویر لیکار شی سیم را میر سا اقبل مرزی روٹیشن ووری پر ایزامپل مو 90 ویر کرد سیمپل بے انٹر کا پا 90 بوندیو مو سر دہا روٹیٹ شی دا میر سر سمج برش روحن برش ویر سر فری ترانسفارم ٹول